الطيب وخير الناصر المعين وصلى الله على محمد وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم: بسم الله الرحمن الرحيم، ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار. صلوات اللہ تبارک و تعالی چھو سورہ مبارک ہود چھے آخرت روحی میں آئے کریم اسمان ارشاد فرماوان تم لوگ یم جتائی ظلم اسپوہ کہنے نار جہنم سخت من بیارا. آیت اللہ شیخ باقر النمر عالم اسلام سعظیم مجاہد یم انکار پر ظلم اس روح کا نجکنس اور للکن ظلم از چیساری جماعت میں احتجاجی کہ پنن یہ احتجاج کرو در عالمی ایوانن یہ بہوی ثابت کرے کہ یہ سعودی حکومت کس در واقع سلسل چھو یزیدی حکومتو رات یم سات تئی کربلا تمام کرو. امام حسین علیہ الصلوۃ والسلام تم سے اصحاب شہید کرو پنی جائی سوچو یہ کہ اس دورا وہ کور امام حسین سیدی قدر نازدین پیش کہلے یعوذ باللہ حسین تو حسینیت کش تمام مگر جو سمن کول خیال بکا جی یہ حسینیت تجھ جنابی زینب کبری سلام اللہ علیہ کربلا مز زینب پیٹ کربلا سو سوگوار بنے زینب پیٹ کربلا سو ماتم ہے بلکہ کل امام حسین سنی مشت امام حسین علیہ الصلوۃ والسلام سن خون اس سال تبلیغ کرن بنن مز مگر جنابی زینب کبری دائی حسینیت ہے پھر تمن ایوانن یم ظلم کے ایوان اوش یم حسینیت خلاف ایوان اوش نتیج راو دنیا سوز بنائی کرور پت حسینی رات تم کتنے حسینی مارا گے بے ساری قوم حسینی ہے تم کتنے حسینی مارا گے بے ساری قوم حسینی ہے. جزاکم اللہ جناب زینب کبری دائی ظلم کے دیوان میں انہاں پڑھو اور بھی میڈیا کرو تے تبلیغ اور بھی میڈیا میں دوست کا نہ نہ رات اس ساتھ اللہ میں تک ساتھ کے سٹ ہم لگو اور بھی میڈیا اس خاموش. اگر تو حسینی چھو اگر زینبی چھو جناب زینب چھو کربلا سے درس دتبت لبیک یا زینب حسینی ہو یہاں پہلو تو اس کا تھا پاٹر آور کوکور یا چھو تا ایک کربلا پان تلن کربلا مزا چھو پان کربلا تلن تو دنیا سبنن کہ تو ہی مکیو تبلی تو ہی مواطلہ ہی اسو ان کا سکن چاہیے علی عزب اللہ یہ پٹ ای ٹی وی ایس پہ کار بننا ہو امیس عظیم مجاہد از دہ چکر ایک سے بڑھ کر ایک سلی سودی لہذا اچھ پنس اہ مصیبت اس پون تبلیغ کرو جناب زینب کبری سی پر
سبيت الصوب واربي سداي ايوان المان ظلمت ايوان الكوت راه اشكو فسبت جمسات ما يسبت مارا الزبان تده سوچو کہ زبان ستس کر اشی مولوی قامار مگر جاست با مجھا کہ آخ زک ذاتی بدلو آخ زک ذاتی بناو حسینی آخ زک ذاتی بناو زینبی آخ کرور قط زد بنائی تب نہیں چاہیے حسینی تو زینبی اعلان حسین ابن علی اور یزیدی فکر سے اب جنگ ہوگی لبیک یا حسین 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 لبيك يا حسين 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 جزاكم الله بس پیغام چوي پیغام زينب اشطاني كربلا كون اشطاني شهيد باكر النبر كون اشپان یزکزاکی پلن سزکزاکی سور پرزندس توچ میدانی جہادس من مقاوم چھو علماش ونان دبا شہید چاہسان اچی تنگلک پوش روح چاہسان تیرن ہج پوش یہ تنگل اچھ دزان تیرن چھ خاموش آسان یہ شہید یمساتی من تیرن مستراوان پچ فوق دیوان نمبر تین سے سارے چمکان اوائی بون پیغمبر احمد صلی اللہ علیہ وآلہ وسلم انتا دکتل حسین حرارتن فی قلوب المومنین لا تفرد عبدا جو حسین سے جس شہادت اسمش حرارت مومن رجل دلن مستوان رشت تو روز قیامت خاموش اکی گشت لبیک